السلام عليكم. اليوم باش نعملوا deux exercices اخرين في الشابيتر جيومتري دون ليسباس. دونك نبداو بالاولاني l'exercice 5. قال لنا عطانا 3 points A, B et C. Premièrement, montrer que A, B et C ne sont pas alignés. Déjà question هذا خدمناها في فيديو قبل هذايا. دونك ميساش نعاودو نخدموه. كيفاش نوريو لي 3 points non alignés؟ ناخذو دو فيكتور من لي 3 points هذوك. مثلا AB et AC. نحسبوا لي كومبوزونت نتاعهم ومن بعد نوريهم اللي هما ماهمش كولينيير. دونك قلنا ناخذو بريميرمون ناخذو دو فيكتور. مثلا ناخذو فيكتور AB. الكومبوزونت نتاع البي نتاع AB هو دونك 2 moins 1 moins 2 donc moins 3 moins 1 donc moins 2. Le vecteur AC, les composants نتاعو 2 plus 1 donc 3, 1 moins 2 moins 1, moins 2 moins 1 moins 3. كيفاش توا نوريهم همش كولينيير. دونك il suffit نحسبو ديتيرمينون مع لي 3 ديتيرمينون مساسين نحسبوهم نلقاهم ديفيرون دو زيرو. نبداو بالديتيرمينون الاولاني مثلا ناخذو موان 3 موان 1 موان 2 موان 3. نحسبو هذوما موان 3 في موان 3 تعطينا 9 هذوما تعطينا 2 وعندنا موان بيناتهم دونك موان 2 تيغال 7 ديفيرون دو زيرو. دونك AB et AC ne sont pas collinéaires. Donc, madame, on mange collinéaire, alors A, B et C ne sont pas alignés. نتعداو توا deuxièmement. قال لنا déterminer une équation cartésienne de P. وإحنا قلنا عندنا 3 méthodes باش نطلعوا une équation cartésienne كي يعطينا 3 points منهم. وشكون هو البي؟ ليكواسيون كارتيزيان دو بي هو بلان يتعدى منه A و B و C. جوست نقص في لونسي اللي البي هو ال A و B و C لي 3 بوان موجودين في البلان بي. ب البي هو بيدو البلان A B C. هما 3 points A B C ne sont pas alignés donc يكونوا مع بعضهم un plan. On a 3 points non alignés, ils forment un plan. Donc le plan P هو بيدو le plan ABC. Donc كيفاش نطلعوا شنو الفورمه نتاع plan P؟ هو الفورمه نتاعو AX plus BY plus CZ plus D est égal à 0. وإحنا عندنا قلنا 3 ميثود. الميثود الأولى هي شنو؟ نعاودو نعملو رابيل صغير للكور. Première méthode, je vais نحسبوا deux vecteurs منهم AB مثلا vectoriel AC AB vectoriel AC ومن بعد AB vectoriel AC يعطينا vecteur فيه 3 réels. هذا هو petit A petit B petit C. ومن بعد نمشيو نطلعوا D par un point par l'image à l'image d'un point de A ولا B ولا C. Deuxième méthode, ناخذو un point M de coordonnées x, y, z appartient au plan ويبدا عندنا déterminant de AM, AB et AC égal à 0 خاطر هما كلهم موجودين فرد بلان ونطلعوا من هذايا نطلعوا ليكواسيون نتاع البلان. والتروازيام ميثود ناخذو كيف un point M, X, Y, Z appartient au plan tel que AM est égal à alpha AB plus bêta fois AC avec alpha et bêta appartient à R. Donc on طلعوا من l'expression هذيا ولا l'équation هذيا نطلعوا l'équation cartésienne du plan P. دونك نختاروا اي ميثود فيهم تخرج لنا برا. مثلا نخدموا بالدوزيام ميثود. دونك ناخذوا سوا M
de coordonnées x, y, z appartient au plan P. Donc, je vais aller déterminant de AM, AB, AC est égal à 0. راح نخرجوا les coordonnées نحطوا على جنب les coordonnées de A ou B ou C. Coordonnées de A est moins 1 de 1. Coordonnées de B est 1 moins 1 moins 1. Aux coordonnées de C, les coordonnées de C sont 2 1 moins 2. Donc déterminant x plus 1, y moins 2, z moins 1. l'AB, شنو هي الكوردوني نتاع AB؟ حسبناهم بكريكا 2 moins 3 moins 2 والكوردوني نتاع C نتاع AC est 3 moins 1 moins 3. est égal à 0. نختاروا ستار نمشيو عليه. donc لنا plus moins plus. باش كمل لهنا. donc je vais aller عندنا هوني donc x plus 1 fois le déterminant de moins 3 moins 1 moins 2 moins 3 moins y moins 2 fois le déterminant de 2 3 moins 2 moins 3 plus z moins 1 fois le déterminant de 2 3 moins 3 moins 1. Et c'est égal à 0. Donc, le déterminant là, donc x plus 1 fois là, 9 moins 2 est égal à 7. Moins y moins 2 fois le déterminant là, moins 6 plus 6 est égal à 0. Plus z moins 1 fois moins 2 plus 9 est égal à 7. Égal à 0. Dans le développement, 7x plus 7 avec le hasfel. Et plus 7z moins 7 est égal à 0. Donc, tu as dit plus 7 moins 7 est nahar. Donc, 7x plus 7z est égal à 0. Dans la simplification par 7, tu as dit x plus z est égal à 0. Avec l'équation cartésienne du plan P. نتعداو توا خلينا نكتبو جوست بي لهنا نتعداو توا ليكزرسيس 6 باش قالنا في ليكزرسيس 6 عطانا ان بلان بي ام معناتها البلان هذا ديبون دو ريال ام دونك كل ما تتبدل ام كل ما يجينا بلان جديد دونك شنو هي ليكواسيون تاعو هي ام موان 1 فوا اكس بلس ام بلس 1 فوا y بلس 2 موان 1 فوا زد موان ام بلس 3 ايكال 0 هذا باهي بريميرمون montrer que PM est un plan pour tout M appartient à R باهي باش يكون ليكواسيون هذايا هي الفورمه دان بلان اما باش يكون بلان لازم الA والB والC ما نجموش يجيو الثلاثه مع بعضهم اصفر دونك مثلا كان ناخذوا شكون الA والB والC هذايا ما هي الA وهذايا الB وهذايا الC دونك لازمهم الثلاثه ما يكونوش اصفر دونك مثلا كان ناخذوا من الاولى si m moins 1 est égal à 0 donc m est égal à 1 توا كي ناخذوا si m plus 1 égal à 0 donc m est égal à moins 1 مرة 1 مرة moins 1 ما تعمرهم ما باش يكونوا ثلاثة أصفر ديجا من غير ما نخدموا ثلاثة دونك من هذوما زوج نعرفوا اللي لو كوبل A لو تريبلي A B C différent de 0 pour tout M appartient à R donc PM est un plan pour tout M appartient à R. Nous deuxièmement, déterminer M pour que PM perpendiculaire à Q.
وشكون الكيو هو البي ام نعرفو الكيو هي ليكواسيون نتاعها هي شناهي هو اكس بلس y موان زد بلس 2 يقال 0 باهي ناخدو دو بلون توا بيربونديكولير اش معناه معناتها كي ناخدو لي دو فيكتور نورمو نتاعهم نلقاهم اورتوغونو باهي كي ناخدو دونك اش لازم نفسرها دو بلون بيربونديكولير كي ناخدو هذا الفيكتور نورمال نتاعو بي ام وناخدو الفيكتور نورمال نتاع الكيو نلقاهم هما بينهم زاد اورتوغونو باهي شكونو مثلا ناخدو ان اللي هو شنو الفيكتور نورمال نتاع الان الفيكتور نورمال ان هو شنو هو معناتها الكومبوزون نتاعو هما ا و بي و سي الا هي ام موان 1 البي هي ام بلس 1 و سي هي 2 موان 1 شبيه هذايا الفيكتور ايتان فيكتور نورمال ا بي ام باهي ناخدو توا مثلا ناخدو هذايا ناخدو ان بريم الان بريم هو الفيكتور نورمال ا كيو اللي هو الكومبوزون نتاعو 1 1 موان 1 est un vecteur normal AQ. Donc, on a PM perpendiculaire à Q. Donc, N et N' sont orthogonaux. وش معناتها orthogonaux زوز؟ معناتها كي نعملو برودوي سكالير بيناتهم نلقاوه يقال 0. دونك راح نعملو برودوي سكالير. دونك برودوي سكالير هي الأولى في الأولى بلس الثانية في الثانية بلس الثالثة في الثالثة نلقاوها صفر. دونك m moins 1 fois a تعطينا m moins 1 m plus 1 fois 1 تعطينا m plus 1 و 2 moins 1 fois moins 1 تعطينا plus m moins 2 est égal à 0. كي نحسبو m plus m plus m تعطينا 3m moins 1 و 1 يتنحاو donc est égal à 2 donc m est égal à 2 tiers. Donc وقت اللي m égale à 2 tiers le plan PM est perpendiculaire à le plan Q. نتعدل الكيستيون اللي بعده. Troisièmement, قال لنا déterminer Q inter P0. خلينا نشوفوا شنو هي ساعة P0 نحن. ال P0 نعوضوا ال M معناتها بالصفر. دونك لهنا 0 moins 1 x donc moins x. لهنا تعطينا 1 donc plus y. لهنا تعطينا 2 donc plus 2z. ولهنا 0 plus 3 donc plus 3 est égal à 0. B. وعندنا ال Q نتاعنا هي نتاع العادة اللي هي نعاودو نكتبو ميساج اللي هو x plus y moins z plus 2 est égal à 0. قالك عطيني الانترسيكسيون نتاعو. باش نطلعو الانترسيكسيون لازم نشوفو لي دو فيكتور نورمال كولينيير والا لا. شنو هو الفيكتور نورمال؟ ناخدو ال n0 مثلا هو الفيكتور نورمال اللي هو كومبوزون نتاعو moins 1 1 2. شبيه هذايا؟ est un vecteur normal AP0. وعنا ال n' بكريكا نعاودو نكتبو ميساج ل n' هو فيكتور نورمال AQ اللي هو 1 1 moins 1. كي نجي نشوفو توا لهنا من 1 لل moins 1 نضربو في ال moins 1 ولهنا ال 1 كي نضرب في ال moins 1 ما تجينيش moins 1 تجيني 1 دونك هما زوز ما فهمتش غولاسيون بيناتهم معناتها بالعين نجمو نطلعو ما فهمش حتى غولاسيون بيناتهم دونك هما زوز ماهمش كولينيير. نجمو بالعين نطلعو اللي هما زوز ماهمش كولينيير n0 et n' ne sont pas كولينيير. سينو كان تحب تطلعهم مش كولينيير كالعادة نحسبو ديتيرمينون من كل 3 ديتيرمينون ونلقاو واحد فيهم ماهوش زيرو. باهي دونك مادام ماهمش كولينيير دونك لي دو بلون شباهم ماهمش باراليل دونك بي 0 و الكيو ماهمش باراليل. مادام ماهمش باراليل donc P0 inter Q est une droite. L'intersection تاعهم هي droite. Deux plans ماهمش parallèles. L'intersection تاعهم تكون une droite. donc توا نحن نحاول لازم نطلعوها الدروات هذيك شنو باهي. الدروات دي شنو هي ليكواسيون كارتيزيان نتاعها؟ هي من الاول هي عملناها ديجا في الكور وفي اكزرسيس قبل. نكتبوا لي دو بلان لي زيكواسيون تاعهم ونخرجوا منها ليكواسيون
la représentation paramétrique de l'équation de la droite D. Donc, moins x plus y plus 2z plus 3 est égal à 0. Ou là, x plus y moins z plus 2 est égal à 0. Donc, on a l'équation 1 et l'équation 2. Quel est le somme là? X ou moins x qui est donc, il y a 1 plus 2 implique donc y plus y t'atteint 2y, 2z moins z t'atteint plus z, 3 plus 2 t'atteint plus 5 est égal à 0. Donc, نخرجوا z تاعو من هنا خاطر اسهل. donc تولي moins 2y moins 5. شنو نعملوا توا؟ on pose y égale à alpha. ديما نمشي لهذايا ماذا بينا هي اللي نبوزيوها. donc on pose y égale à alpha. وبالطبيعة alpha appartient à r. B, madame y égale à alpha, donc z égale à شنو؟ moins 2 alpha moins 5. moins 2 alpha moins 5. توا نمشيو نعوضو في équation فيهم باش نلقاو x. نعوضو طرا في l'équation 2. donc تولي x plus y اللي هي alpha moins z donc moins هذوما donc plus 2 alpha plus 5 كلهم وعنا plus 2 وعنا plus 2 est égal à 0. donc x est égal à شناهي moins 3 alpha moins 7. donc نمشيو نكتبو توا la droite D شنو la représentation paramétrique نتاعها. x est égal à moins 7 moins 3 alpha, y est égal à alpha, z est égal à moins 5 moins 2 alpha, avec alpha appartient à r. bien نتعداو الكيستيون اللي بعدها. quatrièmement, on a montré que tous les plans PM passent par une droite fixe delta dont on déterminera un point et un vecteur directeur de delta. Les plans كلهم PM هو كل ما نحطوا M كل ما تتبدل البلان. البلان هذوما الكل اللي نحطوهم انفينيتي دو بلان يتعدوا ديما من une droite fixe. قال طلع لي un point معناتها موجودة فيها و un vecteur directeur. donc لازم نطلع donc l'équation paramétrique, la représentation paramétrique de la droite delta. ben خلينا نعاودو نكتبو ال PM هي شنو؟ ال PM هي m-1 fois x plus m plus 1 fois y plus 2 moins m fois z moins m plus 3 est égal à 0. qu'on a égal à 0. ترى خلينا نعمل développement تاوان. اش تعطيني لهنا؟ تعطيني mx moins x plus my plus y plus 2z moins mz moins m plus 3 égale à 0. تاو واش نخرج بالام مع بعضهم واللي بلاش ام مع بعض. دونك بالام هما شناهي؟ x plus y moins z moins 1 fois m plus moins x plus y plus 2z plus 3 est égal à 0. donc من هذا نجم نخرجوا حاجتين deux équations اللي هذا égal à 0 اللي هذا égal à 0 وهذا زاد égal à 0. donc x plus y moins z moins 1 est égal à 0 moins x plus y plus 2z plus 3 est égal à 0. هذه l'équation 1 وهذه l'équation 2. نخرجوا منها توا الاكس والجريج والزد. كي نعملوا السوم تاعنا حنا اكس موان اكس باش يتنحى. توا كي نعملوا 1 plus 2 implique y plus y تعطينا 2y plus z plus 2 est égal à 0. donc z est égal à moins 2y moins 2.
كالعادة نعمل on pose y égale à alpha من بعد donc z est égal à قداش moins 2 alpha moins 2 donc نكدريوها donc نعوضوا في l'équation 1 ولا 2 باش نطلعوا ال x نعوضوا في ال 1 donc تعطيني x plus y اللي هي alpha moins z اللي هي moins هذايا donc تولي plus 2 alpha plus 2 وعندي moins 1 est égal à 0 donc x est égal à شناهي 3 alpha لازم هذيك تولي moins 3 alpha plus 1 تولي moins 1 ونعملوا l'encadrement تاعها donc الدلتا اللي نفكسوا عليها شنو هي لي ريبريزونطاسيون بارامتريك نتاعها x est égal à moins 1 moins 3 alpha y est égal à alpha ou z est égal à moins 2 alpha avec alpha appartient à R. توا قالك طلع لي un point et un vecteur directeur de delta. سهلة ولات ناخذوا un point A اللي هما مش لاصقين الفا اللي هي moins 1 0 moins 2 هذا appartient à delta وناخذوا vecteur U اللي هما لاصقين الفا اللي هما شناهي moins 3 1 moins 2 هذا يشبه est un vecteur directeur de delta. Allez, salam alaikum.